دوستو اسان هي گيم کيڏون ٿا ٽي موبائل هن ٽي نوٽ هن سئو سئو وارا جيڪو به هي بوتل هيئن بيهاري سگهيو اهو موبائل کٽي ويو پهريون شروع ڪريون ٿا امتياز ڀائي کان امتياز ڀائي توهان شروع ڪيو. صحيح آ شروع ڪيونس ٿا. نه ادا تون نه ڪري سگهيا اچ ادا ارشاد تون ڏسون تنهنجو قسمت نه ڪري سگهيا اچ ادا تو تون ڏسون ته موبائل ڪنهن جي نه وا تون به نه ڪري سگهيو آهين اچ ادا عمران هي ڪهڙو وڏو ڳالهه آهي يار اري بابا ڪري ڏيکار ها بس اهو آهي نه تنهنجو بس ادا اسان پنهنجو قسمت آزمايون دوستو نه وا اسان به نه ڪري وياسي اچ ادا امتياز تون پوء وري ڏسون ڏسونس ٿا عمران ڀائي آ هاڻي پوء ان کان اسان جو وارو آ ڏسون ٿا دوستو ڏسون ٿا پوء نه واهه سان به نه ڪري سگهياسي اچو دا امتياز اچ تون وري ڏس پوء ڏسون ٿا ڏسون لڳي ٿو چا ٿي ٿو اچ اچ تون اچ اچ ڏسون ٿا ڪنهن جي قسمت ۾ آ موبائل اچ دا عمران اچ اچ تون پنهنجو قسمت موبائل جيڪو آ ته منهنجي قسمت ۾ هيو ليڪن بچي ويو. ادا اسان جو هاڻي واري آ پوء نه ادا اسان به نه ڪري سگهياسي اچ ادا تون. جاتي ته پاسا لڳي ٿو ته ڏسڻ دا ڪنهن جي قسمت ۾ آ دوستو موبائل اچ ادا عمران اچ. نه واهي به نه ڪري سگهيو اسان به نه ڪري سگهياسي وا لڳي ٿو ته هي ائين ئي گيم ختم ٿي ويندو ڪو به نه ڪڍي سگهيو ويو را يار ڪريو هيٺ اچ را اچ تون نه وا تون به نه ڪري سگهيا اچ را تو تون اچ ڏسون دوستو هي ڪنهن جي قسمت ۾ نڪري ٿو ڪوئي موبائل يا هي جيڪو آهي ته تمام ڏکيو گيم آهي. ڏکيو گيم آهي ته موبائل ائين ملدا باقي ويو ادا تون به ڏسون را اسان پنهنجو قسمت نه واچ لا امتياز هاڻي پنج پنج چڪر هلائڻو ٿي هو هو پنج چڪر هلائينس صحيح آ هڪ خالي ٿي ويو ٻه به ويو نه ٿيندو يار ٽي ويو باقي ٻه ٿي هي چار آخري ٿي. هي بوتل خراب مان ڪيئن لڳي ٿو. بوتل صحيح آ پر هي پنج بوتل خراب آ. هٿ سان نه جهلوس ائين اچي ٿو هيڏي هٿ سان نه جهلوس. تون پاسو ٿي هاڻي موبائل کٽي ويو پنج چڪر ٿي هڪ ويو ختم. ادا هيڏي سائيڊ ڪر موبائل کي با ويا تنهنجا موبائل کٽي ويو دوستو هي ننڍڙا اسان کان موبائل ڏس کٽي ويا ادا تون پري ٿي هاڻي تون به موبائل کٽي ويو هاڻي عمران اسان پنهنجو قسمت کي پنهنجو قسمت آزمائي هڪ ويو تنهنجو به ٻه ويو اسان جو قسمت ئي خراب آ ڀائي. ڏسو صاحب سو سو روپيا وارا آهن پوء اسان جو قسمت هاڻي پوء ڇا ڪيون اهو سو به ڪڍي سگهنداسين الائي دوستو ڏسون ٿا ٻه ٽي هي ٽي چار هي چار هي پنج اچ امتياز تون پوء هاڻي ٿورو ڌڪي ڏيو نه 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 اسان اهي ننڍڙا به کٽي وڃن ٿا هو ڀائي ننڍڙا جو قسمت ڏس بس مقدر آ ٽي چار اچ ارشاد تون اچ هڪ ته ويو ٻه ويو باقي ٽي ٿي ويا کٽي ويو کٽي ويو 100 روپيا به کٽي ويا مبارڪ هجي مبارڪ ٻه پي ويا ٽي چار پنج اچ را عمران اچ تون. تون پنهنجي قسمت آزمائي موبائل تي هڪڙو کٽي وئين. No, no, no. هي جيڪو آهي ته ڀائر کٽي ويا، اسان جي قسمت ۾ ڪائي شيء نه نڪتو. عمران.